dhowr qodob baan rabaa inaan ka hadlo maanta. Dhowr qodob muhiim ah rabaa inaan ka hadlo. Qodobka ugu weyn aan u soo galay waxay tahay xuska 26 May. Xuska 26 May maalinta Maqar State of Somalia si toos ah. Maalmuhu waa wada maalmo buu yiri waana kala maalmo. Yaa maalmuhu waa wada maalmo waana kala maalmo. Maanta waa maalintaydi weeye. Maanta waa maalintaydi. Horta waxaan rabaa halka inaan fariin u marayo qof kasta oo muwaadin ah oo waxa weeye reer Maqara. Halka fariin aan maraya rabaa oo Yurub ku nool qaarada Yurub. Waxaan leenahay xaflad weyn, xafladda inaan nagala soo qayb gasho isku day. Juhdi iyo dadaal baan ku bixinay inaan community sameyno. Waqti dheer baan gelinay adiguna inaad noo timaado waqti geli. Inaan wada hadalno oo wada shirno oo waxa weeye America kaliya community-ga Maqar ka samaysan yahay aan Yurubna community adag ka sameyno lagama maarmaan waayo xaaladan hadda lagu jiro. Community la'aan reerkii bilaa community ah oo Yurub jooga dalkiisa ka muuqataa iyo degmooyinkiisa iyo dhulkiisa. Dalkiisa iyo degmooyinkiisa iyo dhulkiisa ka muuqataa. Singaliyow waxa weeye 30 sano ugu dambeeyay xaalad aan ku sugnay waa ogeyd. Xaalad aan ku sugnay nin walba waa ka dhagsan yahay. Gurigeena ka muuqataa magaalooyinkeena iyo degmooyinkeena. Wax horumar oo ka jira ma jiraan. Wax horumara oo ka jira ma jiraan. Dadka inaan wadanayeyno inaan qadiyad gelino juhdi iyo waqti waa nagaga baxay. Qof kastoo maanta dunida daafaheeda jooga wuxuu aaminsan yahay qadiyadda Maqar State of Somalia. Community-ga Maqarna inaan sameyno oo waxa weeye aan isku duubnaano oo isku xirnaano waxa weeye lagama maarmaan bay noqotay sababtoo ah war dhalinyarada hadda joogtay cidna inagama soo horreyn. 30 sano ugu dambeeyey cid inaga soo horreysay ma jirto. Wax deegaankeena la taaban karo oo ka hirgelin ma jirto. Alla ilaahay hal jaamacad. Hal jaamacad baa hirgashay. Jaamacadda waxa weeye Maqar ee Baran ku taalla. Haddii aynan maanta inagu marka gacmaha isqabsan, haddii aynan maanta inagu jaaliyada samaysan, haddaan jaaliyaheennu shaqayn, haddii aynan qurbaha ka ololayn, haddii aynan waqti iyo juhdi ku bixin qadiyadeenna, calankeenna, deegaankeenna, dhulkeenna, barwaaqada berin waxba inoo qabsoomi maayaan. Waa ogahay jaranjarooyin badan baa loo baahay in la maro. Waa ogahay culaysyo badan baa inaga hor imaanaya. Waa ogahay wax badan oo la isku dayay yaa dad waxa weeye gaara oo calooshooda u shaqaystayaala baa beerka kaga istaagay. Laakiin maanta inaan kala harno maaha. Dhalinyarada Yurub joogta waxaan leeyahay ilmaaday rayaalow haddaan nahay reer Belgium community-ga Maqar State baan samaynay. Sanduuq baan samaysanay. Community kaliya Yurub ka jira isku duuban baan nahay. Xaflad weyn baan leenahay 26 May oo waxa weeye aan rabno inaan dhalinyarada kale ama dadka kale ee reer Maqar ee Yurub jooga ay nagala soo qayb galaan. Aan ku shirno, aan wax badan iskaga wareysano. Community-ga North America waa dhisan yahay. Kan Yurubna inaan dhisno weeye. Dabadda markaan magaceenna iyo calankeenna iyo qadiyadeedna waqti iyo juhdi ku bixinno baan dalkii wax gaarsiin karnaa, waxna ka bedeli karnaa. Dalkeennii maanta deegaanada daaroodugo ama deegaanada hartidugo dalkeenna ugu hooseeya. Hadday waddo noqoto, hadday goob caafimaad noqoto, hadday MCH noqoto, hadday noqoto waxa weeye dekada noqoto, hadday resource kale noqoto, dhulka ugu dahan Soomaaliyan deganahay. Dhulka ugu kheyraadka badan baan deganahay. Dhulka ugu nimcada badan baa ku nool degana. Way baa marka waxa weeye aan gacmaha isugu qabsan la'anahay cid wax uga sugeyna. Way baa inagu u midoobi la'anahay. Maxaynu isugu imaan la'anahay? Maxaynu isugu imaan la'anahay? Maxaynu isugu imaan la'anahay waa tala xumo. Hore inaga xumaatay. Marar badan aan isku daynay. Wax yar oo may hoose baan ku kala tagnaa. Qof federaal inagu matala iyo qof maamul goboleed inagu matala oo deegaankeena wax ka qabtay ma jiro. Alla ilaahay jamaal baa ugu soo dhowaa. Dhalinyarada waqtiga jooga marka. Dhalinyarada waqtiga joogta. Waxaa loo baahan yahay inaad isweydiisaan war inagu waynu aragnay dhulkeennoon dhisnayn, dekedaheennoon dhisnayn, dadkeennoon mideysnayn, yaa ka mas-uula? Waxaa ka mas-uula kuwii innaga inaga horreeyay. Kuwii innaga madaxda inoo ahaa. Kuwii innaga booskan maanta joogna joogay baan dadaalin inoo shaqayn dowlad inoo dhisin
ود علن إنه سمين مباد دي دنا جود أقول له ودلي يعني هان إنه سمين نو البابا علوش يشوك فكري نو البابا علوش يشوك فكري إنه لكن ما تحرمنا وقت جن هدي لتشوفه كوميونيتي جن عن أقول له رجل له إن عن بحر بحر إنه طبعا كسنة إحساس على سيدي أن ديا كنا حقوق بدين الله سيدان لول كنا حقوق بدين الله سيدان وحوي سوء إيمان لهين وحسوء دين لهين أو أشر لهين سيدان مبادي بدون أقوى حل لهين دان تاك عمال سوق بسنة هراء سعونا هراء سعود بتشده ما آخر نواد رقاقلي تتكوا وضني يني تتك قد يد واجلني شعبك واهلني شعبك ما أنت رسالة ما آخر ستيت أوف سوماليا وي وذا جارتي ده اللي يدبد إني هنا إذا ما على نغنيه يربو لن لا يرتد واسكو إيمانس نورت أمريكا لن واسكو إيمانيا دلك هنا دقمو والبو والغبانيا حسك ما أنت ما آخر ستيت أوف سوماليا 26 مي لو أستي وحاضو في عنوي هرت قبرا أحلى قبتها مرك ديتكم مبادئ اسكو راعان سوما سوما مرك مبادئ اسكو راعانو بينو واحد قبسان كرنا مرك ديتكن وحلوش يغو وقد يد لقلي واحد قبان كرا هذا ما توقت يدوا تشوقنا مرك لانيرو نون انو هري وسياسي هاني يني واحد كسوين واحد تنبينا كو هالين لانيرو هاد دير سيدو قدوميه هاد عبساغو كلي نكاس نين لانيرو فرعان ويه ما شاء الله أنا أكتفى دتك يسوي دتك يسوي وش كذا هو رأي صعد بينه وبلان إن شاء الله هدي لا يرى هذا أرت أعرض ما كوسون غنيا أعرض دين وكوسون غنيا وقت جيدي حالة حلي جيدي حالة جيدي ما كير مغنى بريهن لكن حد جده وحكى ولا جده قوالا لا يوروب يوروب أنا تاريخ ده يوروب لسه مرة بقى أنا يو حوي لأن هذا كلا جرب كي جاي ريربلشيم يقدميها تاريخ دقيق ويقدميها مدة يوروبي رجع صورنا حويها جودي إنها برهير يوروب سوق إنما حد أوله هذي كشرنا إن شاء الله مر كان بلشم أنا كوقا وأنا سنة كنا حفلة سنة كده من السويدن تجنو سنة كده من حوي شرمال تجنو سنة كده من النرويج تجنو شن كونوا ويل أو حوي شن كون أو مماخرين أو بشي من لبعتهم دولار بحياة هل سنمر كي انت سميان لبس انا سميان هل اسبتالي كي هرقليان ديانك اما هل وضو اي كغيب غابتان اندو ام بيهاني مركز دول ديهان بينا هاي سنة لكن داد كي سي اني اسو تشيدين داد كي سنهور اني افكرن وقت كي سندراده اما وحوي بغرتوين كترين ترين ورنية وداد كوالاتان غادي ترين وروحوي بدماحيان حين ور امد حوالك لقوسو ترين وردي داد كواقوم اقعسريني لكن بقول لك شنو اقول دبي كنت شنو اقول دبي هو شنو دعوه بيني وبين ما خرنا ما ينوب لنا قبلنا ما ينوب لنا هرو الصعب عندنا اشوف شيء منه كوا بدن تتبدن كحن تتبدن كم عارضة تتبدن كهري ما ت تتبدن هرو مركع عن تعلم وين يعني. كهري ما نيا وحاسو لين لك وحكم مهمة رسالة ما خرتين اسكارسينا مهم كا رسالة ما بدي ده دقيقة عند قلنا هي اي واحد نسكننا هي اي واحد نستر انه انا اسو شيغنو انا كوكلا عشون انا اسكا غبخين فريما انا بشن مي كليا انا وهوي تشقيرون او انا سنه ولا بشن مي انا علن يرحن علن كو انو دقاقو وينو وهوي هرغلو وينو وهوي كوميونيتي يشو وين شعب كن اسكو ييمي اي وحتر اسو ليمادان يعني هذا لسليمان سوالي ما انتوا اكلتكت نو البقرقي سوى دلالي نو البقرقي سوى قرح صدي نو البقرقي سوى دوين إلامي يسبتها لو كسميست محاب بران إيه دهار بورك وقدو ليا إيه حنقلول إيه هدفت ميلا صغري ميدانا إذنكو لهاين ميدانا إذنكو فكرين ميدانا لن يراحين كو ردي فكر وين إذنكو فكر رول دي هن أو ددكي سي أيسن تشوغن بهاي سنة مركات لن يرادا داوتو دل حيسيسا هذا هند حكمة ويل لن يرادو علم دو صور هذا ما لا ما صور بانك تشيلنا ولا ما يندل كنا دعوة يرمنا بض لا صخرة يودي يبورت علم دو ما يني آخر كنا دعوة يا بربطان بيش عارف كنا دعوة يا
نو مور فوتو نو مور فوتو حقبت باي نو بلانا يهورو سعود شنطن سنة اسو سعطو اينا وحقبنو اينا اسبدل انيمانو وينان اينان وحا كرو نالك انت اسكدقنو قوضا بضا كرو نالك اسكدقنو دانا كرو نالك اسكدقنو تاور سنجلي وانا اهميه دي كواسين عشان لسوه دي قلقلي شن بقوله ويل او ببلغ فيقرا سوشيال ميديا تشوغور سنجلي او عانا عان داليا او هل ميد آنو قدبين كرين مباد دي ديان كيس او قارا محاك ياني وحك وحك هو الرئيو اللو دي سيبان شرين انو حقيقة كمال لح لحظة محوك الشيكي وحوا مرسنين وحنا بغاقية والحلبان لي او سير اه او نف نفسان ايا ما بل كتلالان ويلكن تاسوي وصمالي داك الاول احجره لكن كي نقدم بيان يانو انو اكلا نغون دي هل بدا كفكرنو كان نقدم بيان يانو انو اكلا نغون كي نقدم بيان مراح وقتقنو ايا لحل تاريخ لان كفان اذا ما انت نيني وراني واحسان كا قتك ايما قرانا سالاتك سنو قدم بي سومالي وحكرا قوسيني سي باش عانك مشاريع اللي قسو قاديني او دوين كل رسيني اللي هرمري يا يورن كرا سياسي يا يورن كرا ما انت واحسان كا قتك او انت اصلا مسؤول كوها محلبان كوها مسؤول كوها ميا قرانا سنو دحالة نوال بابا انتو حيلك هايو المهي سكر صدا كام عدها دي بدو قيستا وحوه يقول قيسي يبسكر استا قارب وسكا وطا هدو نطرف وكل عياري كيو هر وحي كخال دابا نغا سعي كرنا ور سوكن كينا رير يروو رير يروو سوكن كينا إن شاء الله انو قو كل بيشة هدا اي اسبوعيادة ولو لها سان كتشرا إنا تشاريد ماخر ستيت ميدو يوروب آن سوكينو إنا أن وضع هذا اللو إنا كوميونيتي أساسو كوميونيتي غاس تونسينا كدب وحبضان بوديان كقوانيا كوميونيتي غاسي تونسينا كدب وحبضان بوقوانيا ورطتك دي بدو تشوغا العقوة هايان لكن ميشي مرين هايان بالله إيقاف بي أمارين هايان دولة فدرالي مامل قبلاتي ولكن هي كلاي وحكم يمسن هرت بل انا اسكن ما انه وحسوقين تونسي اسمي بينو بلان ان شاء الله وطنيت بينو بلان كوبني بينو بلان تولي بينو بلان هران صعد ولكن ان وقت يشوف الجلين دالين يرو قف كستو دارودا قف كستو هرتيا مرك ادو وح قبصتو قرب كاو تاجين لكن انت ادو انا قبصت عندنا حكو غور ميس ورا انت فل وحسوك انت ما جرت هو وحن هو عندنا اسم ترى حلبان اردية وسير ارد حلبان في دلالك لا بس نادي انو تشو ولي جمي عرفتني يقول هلا يا يقول ملكم وغدا مي عرفتن دستور بلا يقول وحديدة يا محدونة يا مي عرفتن مشاعر كاس انو مش ارد سكبي شو مش اتشوها بس وحك ورير كاس وفر ليو عاو قرميس سياسيغا ورسنجليغا هي وحمودا ان سياسة اللو دورتا انو قريسا كليا كبشو حالك الدسكة كلا دسكة وضحي وقفتان لبتاسا انا هاي ستموكت وانا كا عموسنا انجي قد بينو كلا حشولنا كلا حشول دم بايمان ما يسلح سابتن بايمان ايا بوق يقالين بالا قاعدان ايا محاد يقول متشا بايمان ايا والله قحران ايا والله فشلين ايا وانا لعبين ايا ninkii dhaqdhaqaaq sameeyay waa ayaa bedeluhu baa la oranayaa naga bedela kan meel xilibaanka la bedeli karaa horta war wasiirada iyo xilibaanada meel la bedeli karaa as aan isla helo wasiir sangali mideysan oo dil iyo dibad mideysan markaan isla helo siyaasi dibo dhuhu dhaha igu matalaya ma jiraniyo hay sheegan wey ama waxay u soo kordhi ha walaal saas wey أنا وداني ما نهاي موادي ما نهاي تكدي دلا صغرى لا يمرسين وتي علاية لا يمرسين وداني عيل داري عرقاب لحية تمسني سعتها وان سوء أركيو لا أعطيك ولا متحت على مرسي كدي بها ترتا ودادا كشخيص أو يقوم متشاو الديان كي كسو تشيدا هيا ما هي كدي ويهين هذي لحية تمسني أي بابي قف كستو أو متلاد وسنجلي كفر أي كرسي ولا لا حساب تويا
هداد وناك سنت هنا ولو أمانة يا هداد حنت هنا ولو دليل يا أنت أمرك لقي ماذا كل شدة أما شعبكو وأنا يجون موادين ما موتيان وأنا يسكون مدوبان وأنا حوي ولا لح دبده أن كون يوروب قيبنا قال النقطان وحن ما أنت أن كهالنو إيه حفلتنا نيجينو إيه شركنا سمينو لبعد توصل كده بالو آية كوميونيتي ولا قام مارمو ما عمل قابلات أن كوميونيتي دبده لقى سؤال يسني بتشر مدول بده بده لقى سؤال لي مدول بوم ما أنت رغاي توصل كورشة صار كور بده بده لقى سؤال ليني بس كده قال على يجري لعج لقى تشتري الصومالو كتير سنت هيدات كده بده تشوف بالكود ergaba inaga maqan ergaba de faatiha ku soo noqonayso haday inaga maqan ergaba u baahan tahay in adiga iyo anigu inta isku tashano aamidowno oo lacag isku darno hub gadno ciidan sameeyno ha fadde duco ku iman mayso haska rayoonina ergaba soo maqna in mar heshiine gacma is qabsane oo ciidankeena inagu aan mushaarkooda bixine wiilka wargeliga furinta jooga shan askari mushaarkooda bixin karaan oo adigu bixin karta ha